عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب شانل تعزبتي كمي تصنحون نزقوان زدلنايم زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرى سمعتي حجز تسمعوا وانا وحابريتاتات نابيتو مستصعانو اقدم ملغتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم نمعتات أمت أبو هرمز تصنحه وتهدرا وطري لو من أبتغسي كم زمرحم تتصبت إبيريكا بالهم حيلتات إيران قبل علينا أمريكا مراقب كينات مسائلات درونات كم زتوكسون تحبير لهم نزس عيبو حال وطري أبتو زوبان زنقا سخوينو حانتينا حيل بحر أمريكا مركب كينات بنا إيران مسائل كم زتهرمت مراقب تحفاشات إيران كتصبت باكلوا نا أمريكا مرخب تحفاشات دما حاستي كبلا قنتيغان ألوان وترتات حيلهم زقتلو خوينهم كم اون دما بتو زوبا ان حلفت زنبرت نا إمارات عرب مركبون بخل تسب ألبو نفرت درونات كم زتهرمت تقليتلهم نزسي عيبو أوانا كتما إمارات عرب دبي نا مسائل متقعتات متنقطات نزيقاتات دحر محلافهم ازو ان تخوينات داق ماي كم زتولعم زرئي بزبل نبرتي بخبيد التسنابيد ميركبالهم بزعبا زقودين كالوت حبريتاتاتن بسفي حزس معكم حبريتا كليم كساب موداتا حبيركم نتصنحو حبيرنا نكتاتلهم بفلمام أمت أبو هرمز تقسي كمز تخفت تسمعهم إيران بزح درونات مسائلات نام رخب كنات أمريكا كمز تقوست تتبتي بلهم بريزانت أمريكا دونالد جي ترامب ناي نقد مركب حارا كوتسي بزبلن آساني بمت أبو هرمز نخحلفا كقبراني زبل وسانم مت أبو هرمز نمخفات ناي ناتنت بروجكت زتسمي أوبريشن خجمر لو منقوه دحرم أواجم لعلي 15 سراويت أمريكان لعلي 200 ناي بحر مدر النفرتن مراخب كنات درونات زحازة عبي حيلي نامت أبو هرمز تنكسق إسلام لو مساني قدم ساعات تمام بركت بلا مراخبو أمريكا كبحر عرب تبقيسن ناوشمت عرب دعل منقسقاس يقبرا كم زلوام حدا لعلواي بعثتان أمريكا نمع خزينة أكسيوس حبيرو مالوم اتوم لعلواي بعل سلطان أمريكان نمع خنزينة أكسيوس كم زحبرو انت داخوينو أمريكا أبتو زوبان زركبو حيلتات نايوق حقي تغيرو كم زلايم قليت أمزلوم بز مخنيات بوشمت عربا نزح الفا مراخب كينات حدا كفت رازخلا نا إيران أشتو جلابوي دما ناي مسائل مونجف بوتاتات قلتوف ناي مكل خالمت قاعت نخوص سرلم منو سلطان توهيبو مالوم تأزازون تقبيل مالو قبل قليت مالوم مع خزينة أكسيوس هابزو صوت بريزيدنت دونالد جي ترامب مصابو هرمز بحيل نمخفات زخل أزي سفيح وتادراوت بحاموس مسكربلم نمعالتات دحر مقمقامم لو من قهو سقوم تنخوصد تأزاز هيبوم كمزلوي تقليت زلم أموداتا ساعات نقزي تنقاقو زتملقو حادقين حادقا زلوم أقراربا مريت أميم زبالو تنبعال ستان نبريزيدنت ترامب بقربا زكاتاتولو منجتات ازو سقومتي مس إيرانويان ناب كبيد قجت كامرح زغل تأزاز كم زخوانيهم أملاخيتهم زلوم زي كم زيلون دهالو من قسقاسات مرخب كينات أمريكا سيعبو سراويت إيران مرخب تحفاشات كبيد نايقالات كينات متنقطات زحلفو خوينم نا إيران من قستا مع خنزينا كم زبالهم سراويت إيران نا أمريكا حيل بحري أعنوت مرخب أوشمت بحر عمان رادارنا أتفين نامت أبو هرمز نمتقع فتنتات كم زكيادا بمزخغار نا أمريكا مرخب جوج داق ماي رادارن أبزبرها لأوان كم زللي ونز قالت أخوينم سراويت إيران مكراز تخصص صعبو حدا قاب بزملكات متنقطات كاب مهابو بزحلفه تخصي كم زخفته ونافليت ركبالهم منقست إيران عم مجلس يبو موسخ كم زقالت أنت دا أخوينم إيران ذهبته متنقطها بمنطق نا أمريكا مراخب كينات نامت أبو هرمز نمتاو من قسقاسات مكيادن سيعبو كروز ميسايلات روكيت درونات نام مراخب أمريكا بتغطات كم زتكوسي أملاخيتو زركب زلهم كابز بزحلفه مس اسلامه وحلوا سورة ايران IRGC ركب زلو مع خنزينا فارس حيل بحر ايران ذهبوا متنقطها بمصاق مرخب كينات امريكا مصابو هرمز نمقراص فزفتنا خوينن كابزن كلن مرخب كينات امريكا ن حيل بحر ايران متنقطها بمصاق طيحيس هزاتوت ن امريكا مركب كينات دما بخلته مسائلات كمز تهرمت ناي تخباب منጭታቱ بمتقاص ابصي بلوم اذا مركب زوردا متقع تسعيبو نمهدام ندحريت كتملس كمز تجددت ونيو وسيخو غليص زلوم حلوة سورة إيران أمريكا مركب كينات هاريمان دحريت كتملس جريا بزبل زوصوت أبصاب سيعبوم ماخل إذا أمريكا سينتكم نا إيران كسي كاب من تأجو بزحلفة زتفتر نجاريلن حسوتي قبل تسمع لهم أم محبرة مرخبي إكساب زوصوت أبصاب أمتصاب هرمز منهم عينتني حيل بحر أمريكا مركب متقعتاي وردان زبل خوينو حيلتات أمريكا بروجكت ناتنت إن دقفون أو دبات إيران زورد قدم يفتسم يمزلوم إيران كساب حجي زورد تمتقعتي لنكبليو نتيجة وزر كبزلهم
ሓደ ናይ ኣሜሪካ በዓል ስልጣን አልጀዚራ እንተዛረቡ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ልዕሊ መራኸብ ኩናት ኣሜሪካ መጥቃዕቲ ኣውሪደ ዝበለሉ ሪፖርት ሓሶት ክብሉ ሕጂ ንከታተሉ ኢና ዘለና ምንም ዓይነት መጥቃዕቲ ኣይወረደን ክብሎ ኣፍሊጦም ኣለው እዚ ኣጋጣሚ ድማ ምቁራዝ ተኽሲ ብግብሪ ከም ዝፈረሰ ዘርኢ ኮይኑ ተረኺብሎም እዛብ ዝኾነ ልእዋን ድማ ሚኒስትሪ ምክልኻል ሕቡራት ኢሚራት ዓረብ ካብ ኢራን ናብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር ዝተተኮሰ 4 ክሩዝ ሚሳኤላት ኣለልዩ ከም ዝዓገተ የፍሊጡ ዘሎ ብመሰረት እቲ ሚኒስትሪ ሎሚ ኣብ ዘውፅኦ መግለጺ ካብዞም 4 ሚሳኤላት እቶም 3 ብስርዓት ምክልኻል ኣየር ኣብ መሬት ባሕሪ ኢሚራት ብዓወት ክህሮሙ እንከለዉ እቲ ዝተረፈ ድማ ናብ ባሕሪ ወዲቑ ክብል ገሊጹሎም ሚኒስትሪ ምክልኻል እቲ ሃገር ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ዝስማዕ ብርቱ ድምጺ ስርዓት ምክልኻል ኣየር እቲ ሃገር ነዚ ስጋት ሚሳኤላት ንምፍሻል ስጉምቲ ምስ ውሰድ ዝተፈጥረ ምዃኑን ያረጋጊጹ ዘሎም ምዝ ተኣሳሲሩ ሚኒስትሪ ምክልኻል ኢሚራት ህዝቢ ካብ ዝተረጋገጹ ወግዓዊ ምንጭታት ጥራሕ ሓበሬታ ክከታተሉውን ኣተሓሳሲቡ ይርከባሎም ኣብ ማእኸላይ ምብራቕ ውጥረታት ኣብ ዝዓረገሉ እዋን ድማ ኢራን 20 ሚእታዊት ናይ ዓለምና ነዳዲ ዝንቀሳቐሰሉ ወሽመጥ ሆርሙዝ ሙሉእ ብሙሉእ ክትዓጾ ምዃና ገሊጻ ዘላ ኢራን ታንከራት ካብ መጻብ ሆርሙዝ ምምላስ እውን ጀሚራ ትርከብ ኣላ ንመጻብ ሆርሙዝ ክሰግራ ዝተዳለዋ መራኸብ ሎሚ ንግሆም 180 ዲግሪ ዩተርን ክገብራ ይግደዳ ከም ዘለዋ እውን ይግለጽ ኣሎም እዚ ድማ ሰራዊት ሓለዋ ኢራን ነቲ መጻብ ክዕጾ ድሕሪ ምጽዳቑ ድሕሪ ሂደት ደቂቕ እዩ ኣብዚ እዋን እዚ ድማ ዋጋ ነዳዲ ላዕሊ ክዲብ ትጽቢት ተገይሩ ዘሎ ሕርሙዝ ኣብ መንጎ ወሽመጥ ዓረብን ወሽመጥ ዖማንን ዝርከብ መጻብ ኮይኑ ኣብ ዞባ ወሽመጥ ዓረብ ዝርከብ ጸቢብ መስመር ሓደ ካብቶም ኣገደስቲ መስመራት መራኸብ ዓለም እዩ ሓደ ሕምሲት ክፋል ናይቲ ኣብ ዓለም ዘሎ ዘይተጻረየ ነዳዲ በዚ ኣዝዩ ጸቢብ መስመር ዝሓልፍ ኮይኑ ስፍሓቱ 4 ኪሎ ሜትር ጥራሕ እዩ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝርከቡ ዓበይቲ ኣፍሬት ነዳዲ ጋዝን እውን ከምኡውን ዓማዊሎም ከም ዝጥቀሙሉ ድማ ይግለጽ ናብ ተኻሊእ ዜና ምስ ንሰግር ቀዳማይ ገጽ ፕሮጀክት ምምሕያሽ ቀረብ ኤሌክትሪክ ሲቲ ኤርትራ ተዛዚሙ መንግስቲ ኤርትራ ቀረብን ስርዓትን ዕደላን ኤሌክትሪክ ኣብ መላእ ሃገር ውሕስን ርጎን ንምግባር ናይ ዘበገሶ ፕሮጀክት ቀዳማይ ገጹ ከም ዝተዛዘመ ተገሊጹ ኣብ ኤርትራ ዝዓበየ ናይዚ ዓይነት ተባሂሉ ዝጥቀስ 30 ሜጋዋት ጸዓት ዘመንጭው ናይ ፀሓይ ፎቶቮልታይክ ትካል ኣብ ደቀ ኣምሓረ ብሙሉእ ዓቕሙ ምስ ሃገራዊ መስመር ኤሌክትሪክ ከም ዝተኣሳሰረ ተገሊጹ ዘሎ ሓይሊ ኤሌክትሪክ ቅድሚ ኩነታት ጠለብ ሃገራዊ መደባት ልምዓት ብምዃኑ መንግስቲ ኤርትራ ነቲ ዝጸንሐ ንኡስ ምንጭታት ሃገራዊ ቀረብ ክብኒ ምባል ዘላቐ ንምግባሩን ናይ ቀረባ ማእኸላይ ርሕቐት እዋን ውጥን ሓንጺጹ ረስናዊ ንፋሳውን ጸሓያውን ካልእ ምንጭታት ንምውዳድ ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ተገሊጹ ዘሎ በዚ መሰረት ድማ ኣብ ቀዳማይ ገጽ ኣብ መደበር ሓይሊ ኤሌክትሪክ ደቀ ኣምሓረ ዝተተኽላ ኣብ ዝሓለፈ ወርሓት ናብ ስራሕ ዝኣተዋ ፕሮጀክት ደቀ ኣምሓረ ሎሚ 750 ሜትር ንውሓት ዘለዎ ድርብ መስመር 66 ኪሎ ቮልት ናይ ምስጋር ገመድ ብዕለት 2 ግንቦት 2026 ዓመተ ምህረት ምስ ሃገራዊ መስመር ሓይሊ ኤሌክትሪክ ብምትእስሳር ንንኡሳት ዞባታት ሰንዓፈን ከባቢኣን ዘተኣማምን ኣገልግሎት ሓይሊ ኤሌክትሪክ ክረኽባ በቂዐን ከም ዘለዋ ተገሊጹ ዘሎ ድሮ ኣብታ ሃገራዊ ጥሙር ስርዓት ተጸንቢሩ በምህላው ክወሃብ ዝጸንሐ ኣገልግሎት ኣብ መምሕያሽ ስሩዕነት ከም ዘለዎ ኣብ ምግባርን ኣበርክቶ ክገብር ምዃኑን ተሓቢሩሎም ምዋሃድ ናይቲ መኽዘን ጸዓት ነቲ ምስልዋ ፀሓይ ተኣሳሲሩ ዝመጽእ ዘይርጉእ መመንጨው ጸዓት ብምትዕርራይ ንርጉኣት ዓቕምን ቀረብ ኤሌክትሪክ ኣብቲ ሃገራዊ መስመር ውሕስነት ከም ዝህቡን ተሓገሊጹሎም እዚ ፕሮጀክት እዚ ኤርትራ ንዓቕሚ ተሓዳሲ ጸዓት ንምስፋሕን ንመሰረተ ልምዓት ጸዓት ንምሕያልን እትገብሮ ዘላ ጻዕሪ ዘንጸባርቕ ወሳኒ ስጉምቲ ምዃኑን ይተሓቢሩ ዘሎም ባንኪ ልምዓት ኣፍሪካ ተመሳሳሊ ፕሮጀክት ኣብ ዞባ ጋሽ ባርካ ንምምዋል እውን ድሮ ስምምዓት ኣካይዱ ከም ዘሎ ይፍለጥ እዚ ከምዚሉ እንዳሃለወ ኣማኻሪ ሚኒስትሪ ፍትሒ ኤርትራ ሓድሽ ሹመት ከም ዘካየደ ገሊጹ ኣማኻሪ ሚኒስትሪ ፍትሒ ኤርትራ ዶክተር ሰናይ ዓንደ ማርያም ምሁር ናይ ሕጊ ዳኛ ነበረን ሓላፊ ክፍሊ ሕጊ ኣብ ኮሌጅ ቢዝነስን ማሕበረ ሳይንስን ኣብ ሻንጋይ ኣህጉራዊ ቁጠባዊ ንግድን ኣገልግሎት ኮሚሽን ከም ዳኛ ኮይኑ ተመዚዝሎም ዶክተር ሰናይ ዓንደ ማርያም ስርሑ ኣብ ዝትካል ካብ 1 ግንቦት 2026 ክሳብ 30 ሚያዝያ 2031 ዝጅምር ኮይኑ ኣብ ኣህጉራዊ ሕጊ ንግዲ ኣህጉራዊ ንግድታት ንጥፈታት ዘለዎም ብሉጽ ክእለታት ኣፍልጦ ዝህብ እዩ እዚ ንብቕዓት ሕጊ ኤርትራ ኣብ ዓለም መድረኽ ዘቐምጥ ታሪኻዊ ዓወት ከም ዝኾነውን ተገሊጹሎም ዶክተር ሰናይ ኣብ ዝተፈላለዩ ሚኒስትሪታት መንግስቲ ልዑል ኣበርክቶ ዝገብር ኣብ ምድላው ሃገራውያን ሰነዳት እጃሙ ዘበርከተን ምዃኑ ይግለጽ እዚ ኣብ ዝኾነሉ እዋን ድማ ሚኒስትሪ ዜና ኤርትራ ሓድሽ መግለፂ ኣውፂኡ ይርከባሎም ኤርትራ ዋላ እኳ ሕጂ እውን ኣብ ሃናፁ ዞባዊ ጽምዶን ሰላማዊ ምትሕብባርን ተወፊያ ክትሰርሕ እንተኾነት ንሉኣላውነትን ግዝኣታዊ ሓድነታን ጊሂሱ ምስ ሃገራዊ ሕጊ ንዝጻረር ዝኾነ ሕቶታት ይኹን ተግባራት ግን ኣትሪራ ከም እትነጽጎ ኣፍሊጡሎም መንግስቲ ኤርትራ ከምቲ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ኣብ ሓያል ኣጋጣሚታት ደጋጊሙ ዘነጸሮም ኣብ ማእዲ ናይ ጎነፅ ሁከት ኣጀንዳ ተዓዲሙ ክዋሳእ ድሌት ይኹን ሸውሃት ፍጹም የብሉን ክብል እውን ሓቢሩ ይርከባሎም
ንሰላም ርግኣት ከምኡውን ሓላፍነታዊ ምሕደራዊ ዞባውን ዝምድናታት ተወፋይነቱ ክቕጽሉ ምዃኑ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ገሊጹ ይርከባሎም። ባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንርከብ። ሰላም